صدمہ در دنداں کو تیرے جن سے کہ پہنچا، صدمہ در دنداں کو تیرے جن سے کہ پہنچا، کی ان کے لیے تو نے بھلائی کی دعا ہے، کی ان کے لیے تو نے بھلائی کی دعا ہے۔ جس قوم نے گھر اور وطن تجھے چھڑایا، جس قوم نے گھر اور وطن تجھے چھڑایا، اس جور و جفا ہی کی عوض تو نے دعا کی، اس جور و جفا ہی کی عوض تو نے دعا کی۔ আল্লামা হালিয়ে হদ্দে, ও আল্লার নবী, ও আঁরার নবী, অনে এন কেন দয়ালু, যেই জাতিয়ে অনরে মাতৃভূমি ত্যাগ গরিবাল্লা বাইধ্য গরি গিয়ে, সেই জাতির সমস্ত নির্যাতনর বদলা বেগ্গিন শুধু দোয়ার মাধ্যমে কেনে শেষ গরি দিলান? অন অইলান দে রহমাতুল্লিল আলামিন।